ਰਮੋਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਹਨ ਇਹਨਾਂ ਦੇ دینی دنیاوی مقاصد پورے فرما الہی آمین میرا مولا جتنا مومنین تشریف فرمائیں انہاں کو آمین آکھن دی توفیق عطا فرما تواڈے واسطے دعا منگدا بیٹھا مالک اللہ جو بیمار ہیں شفائے کلی عطا فرما خصوصا میرے چاچو جان ملک مرید عباس پہلوان او بیمار ہیں دعا ہے مالک اللہ انہوں کو مکمل شفا یاب فرما مالک اللہ جنہ جنہ لوگاں میں غریب سید ذمہ دعائیں لین او حاضرین یا غیر حاضرین میرا مولا تو بہتر جاننے ساری دیاں دعاواں مستجاب فرما میرا مولا جو بے اولادن اولادن ارینا عطا فرما مالک اللہ بانیان دے تواڈے ساڈے جتنا مرحومین بھی اس دنیا تو ٹر گئے ساریاں دے درجات بلند فرما ساڈی پہلی تے آخری دعا ساڈے بارہویں امام دا جلد ظہور فرما دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو سارا مجمع اللہ کیا وجہ صلوات پڑھ دے دل وچ بیٹھے ہوئے یا میرے تک آواز نہیں آندی بھائی وطن والےو دور دور تو سفر کر کے مہمان حاضر ہیں کیا انہاں دی ایویں حوصلہ افزائی کرے سو صلوات پڑھو نبی دی ذات تے سارا مجمع بلند آواز دے نال نعرہ تکبیر اللہ اکبر کیا بات ہے ادھے بنیا اللہ دا نا چاہے ادھے بنیا اللہ دا نا ہی نہیں چاہے اللہ دے بندے آئے جو بیٹھے وے سارے عبادت شامل تھی وہ اللہ اوہی جے علی کو علی بنا میرے دیکھ بھائی میرے دیکھ میں پڑھدا بیٹھا جے کو علی سجدہ دیندے اپنے مالک دا نام چاہو علی دے خالق دا نام چاہو بلند آواز دے نال نعرہ تکبیر اللہ اکبر پھر بھی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی پھر بھی نعرہ حیدری صلوات پڑھو کھلے دل نال اجازت ہے میں نوکری پاک شروع کراں جیو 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 اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات پڑھو سیداں دی ذات تے بلند آواز دے نال اللہ صلی اللہ علیہ وآلہ محمد الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمومنین والنار للکافرین والمنافقین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين سنت بلند صلوا الصلاة والسلام على جڑے ذاکرے دا مقابلہ سنن نہیں آئے صرف حسین کو رومن آئے بیٹھے حسن المعصوم المسموم جے کو کئی واری زہر ملیے ایویں حق میں ہوں دا نہ چاہے جے دے جنازے
دے رہو کیا بات ہے واہ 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 میرا مسلمان برا مت کہیں نہ ڈسایا ہوئی کون حسن کون حسین او کیڑی بھیڑے جیڑی چادر منگدی رہی ہے حسن المعصوم المسموم والحسین المظلوم مقتول منکوہ مجروح مذبوح من القفا المسلوبات امامت وریدائے الذی وکانا فرد کربلا محتاج کفن جیندی بھینیا دی آئی پیشی دی زین چھوڑی آئی اجادی نہیں لتا تے بھین لٹے گئی ہے بس دے رہو ایمیں حق کے تاری زندگیاں ہوئے
کے ہی ہو کچھ دیر لگ دی جی نوکرا بابا نوکرا جتنی بار آکھو نوکرا پن جنو پن جنو متا پردے جاگی ہوے علی دی بھی کرے پرے پرے تئی میری آواز پئی ویندی ہے او لوگ سن دے پیو سن جڑے مجل سائنس نہیں آندے میرے دیکھ ہن لوگا کو دسے ونجا جو دیگر ویلے کون لوٹی دی رہی ہے اے وی بی کون ہے او جے دے پیو دے کمیا ہن عرش دے وس دے ماہور دی شالا دی او حیران ہمیا او وے چمک دل دے بس دیرا بس بس راضی رہا سامع محترم احمد زاکر بہ جناب سید علی الطاف شاہ صاحب آ جہان پور زینت ممبر ہیں زینت الزاکرین عظیم گھرانے دے عظیم چشم و چراغ سید الزاکرین مخدوم سید نالین عباس بخاری